ሓንሳብ ስለ ዝነበሩ ናብቲ ናይ እስር ቤት ማእከል እወ ከምቲ ዝበሎ እትዮም ኣብቲ ታሕቲ ጉድጓድ ዝነበሩ ዝእውዩን ዝቕጥቀጡን ዝነበሩን ድሳቀዩን ዝነበሩን ገዳይን ተጋደልቲ ናይ ህዝባ ግንባር እሱ ምሳይ ስለ ዝነበረ ስለ ዝርኦም ዝነበረ ገለ ሰባት ብብዛሕቶም እትዮም ምሁራት እዮም ነይሮም። ሕጂ ኣብታ ናይ ብርጌድ ኣርባዕተ ስለምንታይ እቲ ሰራዊት ናይቲ ናይ ህዝባዊ ግንባር መብዛሕትኡ ኣይፈልጥን እዩ። እሱ ግን ምሳይ ስለ ዝነበረ ናይቶም ብርጌድ ኣርባዕተ ብዛሕቶም መብዛሕቶም ምሁራት ብዙሓት ተኣሽሙ ስለ ዝነበሩ ክውከሶ ስለ ዝደሊ ኣነ ክፈልጥ ስለ ዝደሊ እታ ሰይት ተክለ ዓደን ዝፋን እቲ ሓለዋ ሰውራ ዝነበረ መራሒ ዝነበረ በዓልቲ ወዲ ኩዕታ ድዩ ገለ ዝብልዎ ወዲ በላይ ፍፁም ወዲ በላይ እዚኣቶም ድሃዮም ኣይ ፖልኩን ብድሓን ድኦም ተሰዊኦም ድኦም ተቐቲሎም ድኦም ገዲፌም ስለ ዝኸድኩ እቲ ኩነታት ንሱ ስለ ዝነበረ ከዓ ብድሕረይ ሱ ስለ ዝነበረ ቀዲመዮ ስለ ዝኸድኩ ክሕብረኒ ይደሊ ማለት እዩ ከመይ ከም ዝነበረ ናይ ብርጌድ ኣርባዕተ ስለምንታይ ፋሒላ ስለምንታይ ድሃይ ኣጥፊኦምላ እቲኦም ናታ እሱራት ዝነበሩ ስለምንታይ ኣብቲ እስሪ ቤት ኣትዮም ብዙሕ ተሳቂዮም ኣብዚኣ ክሕብረኒ ይደሊ ንሱ ምሳይ ስለ ዝነበሩ ንሳቶም በዓል ወዲ ቅሺ ብሕልፊ ሓንቲ ነራ ጓንሰይቲ ጓል ኣርባዕተ ዝብልዋ ንሕር ከዘክሮ ደልየ ስለምንታይ ንሳ ሓንጎላት ባላሽያ ተጸሊላ እንታይ ስለ ዝኾነት እያ ቁሩብ ክገልጽልና ክሕብረና ምእንትን ኢለ እየ። ኣነስቲ ተኣሲሩሉ ነበረ ሓደ ሽፍታ ሓዝናያ ነይሩ ኖ ደሳይ ምስኦም ተኣሲረ ብል ነይሩ ወዲ ሰንጋል ድብሎ ኣብኡ ምሳኻ ተኣሲሩ ነይሩ እንተኮይኑ መራ ሓይሊ ነይሩ ካባና ጨወይዎ ዳሃዩ የለና ተኣሲርካ ሉ ነበርካ ግዜ ሽዑ ይመስል ድሓር ምሳና ኣሲርካ ነርካ መስለ ኣልጌን ኣባፅዕ ዓብዲ መጠር ኢልካ ፀዊዕካ ሞ ዓብዲ መጠር ምሳና እዩ ነይሩ ባፅዕ ምንስሓብ ትኾንካ ዋላ ምሳኹም ስለነበረ ዩ ናባና ቀይሮ ሞ ኣይተረዳእትን እታ ናይ ቤት ማእሰርቲ ግን ቁርብ ኣብኡ ሰባት ጥቕስጥቕስ ተበልካ ፅቡቕ ነይሩ ክንሰምዖም ኣብኡ ብዙሓት ሰባት እዮም ከይዶም ነይሮም ኣብቲ ግዜና ዝበልካዮ ግን ብጣዕሚ ሕጉስ እዩ ኣጆኻ ከዓ ከምዛ ንዓና ዝሰሓናዮ ካ ስሒንካ ከማ ሓደ ዕድመ ኢና ንመስል ዘለና ምሳኻ ግን ኣቲንክ ውግእ ንፉዕ ነበርካ ካ ትመስል ብዩኻ ሰቫይቭ ጌርካ እምበራይ ቀደም እዮም ምጥሓኑካ ነይሮም እዚኦም ሸፋቱ እዚኦም እንስሳ እዮም እታ ቤት ፅሕፈት ድኸድከያ ኣነ እውን ከይደያ ልክዕ ከምኣ መልሲ ድበካ እቲ መስፍን ሓጎስ ብጣዕሚ እዮም ዘሕዝኑኻ ብጀካ ስኽራን መስተ ሽርምጥና ውግ እውን ንፉዓት ኣይነበሩን እዞም ብምሉኦም እዞም ላዕለዎት ሓለፍቲ ንብሎም ሰብ ድነቀሎም ብሓይሊ ብዙሕ ስፍስቲኬት ኣይነበሩ መዓት ሰብ እናወድኡ ብዙሕ ጅግንነት ናይቲ መንእሰይ ስለነበረ እዩ መብዛሕትኡ ትውግኣት ዝካየድ ነይሩ እምበር እዚ ኩሉ ሕጂ እዚ ናይ በኣል ማዕሚዶ ድብሎ ነበረ ማይ ፅምጥ ጥዋዕዋዕ ኢልና ንብላዕ ዓይነስተ ብሰንክቲ ኣገባቦም እዩ እምበር ፅፍፍ ኢሉ ትውግእ ካብ በዓል ሰይደሽ ክምለሱ ከማን ደይግብኦም እዩ ነይሩ ንሶም ንዓና ብንው ክሳብ ደጥፋእና ኣመራርሕኦም እዩ እዚኦም እንስሳ እዚኦም ሓንቲ ቡምባኢት ከይተኮሱ ብጅግንነት ናይ ከምዝሓውና ናይ ካልእ ዝነበሩ ተኸዋልዮም። ስለዚ ብፍላይ ኣብቲ ናይ ቤት ማእሰርቲ ሰባት ጥቕስ ጥቕስ ተቢልካ ገለ ክንዝክሮም ማለተይ ሕጂ ከም በዓል ሰባት ነይሮም ሽዑ ብዙሓት ረሲዐ እምበር ዝወሰድዎም ነይሮም ኣብቲ እዚ ግዜ ትብሎ ዘለካ እሞ ግን የቐኒ ኣለና ቴንክዩ ኣጆኻ ምሳኻ ኣለና ናብኣ ምእታወይ ግን ሓንቲ ርእሲ እውን ረሲዐ ፀኒሕ ንእሽተ እያ ንውሓልኩም ነይርሓን
ትገርም ነገር ሓደ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝነበረ ተጋዳላይ ኣብ ኢትዮጵያ ጀብሃ ፋሕፋሕ መሰለት ንሻዕብያ ሲ ምስ ኢትዮጵያ ኮይነ ከጥፋ ኣሎኒ ኢሉ ዓጢቑ ነይሩ። ሰብ እዚ ኣብ ናይ ስለያ ናይ ኢትዮጵያ ኮይኑ ካብቶም ንድሕሪ መስመር ኣትዩ ፈንጂ ዝቐብር ዝነበረ ሓደ እዩ። ሓደ መዓልቲ ግን ኣብ ሰሜናዊ ራስ ሳሕል ሰለስተ ወታደራት ኢትዮጵያ ሒዙ ፈንጂ ክቐብር ድሕር ድፋዕ ምስ ከደ ነቶም ሰለስተ ወታደራት ቀቲሉ ኢዱ ብሰላም ሂቡ። እዚ ሰብ ዝህዝባዊ ግንባር እንታይ ገይራቶ ሽሙ ርግፅ ረሲዐ ኣለኹ ገሪየ ገሌ እዮም ብልዎ ነይሮም። ድሓር ኣብቲ ናይ መፀበይ ናይ ተሃድሶ ናይ ሓልዋ ሶራ እቲ ታሪካውያን እንዲኦም ተጠቂሞምሉ ማለት እዩ። ናይ ስለያ ስለ ዝነበረ ምስቶም ናይ ክፍሊ ስለያ ናይ ህዝባዊ ግንባር ምስቶም ዝለዓሉ ኣካላት ኮይኑ ነቲ ድፋዕ ናይ ኢትዮጵያ ክብንቆር ካብቲ ዓብ እጃም ዝተፃወተ ሓደ እዩ። እታ ድፋዕ ምስ በንቆርዋ እዛ ናይ ማርሳ ተክላይ ትበሃል ግን ብድሕሪኡ ሲሒቦም ኣብታ መፀበይት ናይታ ሓለዋ ሰውራ ይሪኦ ብድሕሪኡ ብሱዳን ረኪበዮ። ዝገርም ነገር እዩ። እዚኦም ኢልኒ ሰብ ኣይኮኑን ኢልኒ እቲ ስርሒት ክስርሖ ከለኹ እቶም ዝለዓሉ ኣካላት ብምሉእ ምስጢር እዮም ጓሕጓሖም ወሲዶሞ ብራድዮ ገይሮም ምስኦም በልዕ ምስኦም ሰት ነይረ ታወግ ምስ ወዳእ እኳ ግን ክጠፍእ ስለ ዝመደቡ ሃዲመ ካብቲ ሓልዋ ሱራ ድረእካኒየ ወፅ ኢሉ ሱዳን ነይሩ ሕጂ እውን ኣይሓድጉን እኒኦም ኣብዚኣ መፂኦም ክቁንፅሉን እዮም ክጠፍ ኣሎም ኣሎ ንበል በዓል ኡጋንዳ ገፀ እየ ክጠፍእ እዩ ዘይርስዓኒ ተጠቂሞም ንሰብ በቃ ናይ ማፍያ ዓይነት ኣሰራርሓ እዩ። እዚኣ እውን ንመገደይ ክገልፃ የ ብዛዕባቶም ናይ ኣሰርቲ ዝበልካዮም እናልባሽ ትፈልጦ ትኸውን ረዘነ ስዩም ወዱ ስዩም ዝበሃል እቲ ክንወፅእ ከለና ነፃ ሰብ ምኳንና ብናይ ሓጎስ ገይሩ ማለት ብፅቡቅ ዘረባ ብሉዙብ ካብ ሕጂ እንዳሓር ነፃ ሰባት ኢኹም ናብ ተሃድሶ ዓዶ ብሓ ከዓ ክትጓዓዝኹም ስጋዕ ሽዑ ግን ኣብዚ ቦታ ክትዕርፉ ትኽእሉ ኢኹም ኢሉ ኣብቲ ናይ ተሃድሶ ቦታ ቅድሚ ካድካ ካብቲ ሓልዋ ሱራ ምስ ወፃእካ ምለይቲ ለይትዮም ለፁካ ሰዓት ሸዓተ ገለ ርዑካ ጠብፂ ጠቕልል ምሰሉካ ስወ ክውዱእ ናይ ብሎም መዓል ስመስለ እንዳልካ ካ ትወፅእ ወይ ከዓ ቁጥቁጡን እዮም ኢካ ትብል ግን ዝኾነ እሱ ከምኡ ኢሉ ንዓይ ንገለ ሰባትን ብሓንሳ ኣበሲሩና ማለት እዩ። ሕጂ ወዲ ስዩም እዚ ተወልደ ዓንዱ ዝበሃል እውን ዓብ ምስጢር ዝፈልጥ እዩ ኣብ ነርዋይ ኣሎ ኢሉ ሂቡ እዚ ሰብ እዚ ከም ዘሎና ሓበሬታ ብዙሕ ምስጢር ይፈልጥ ኣብ ነርዋይ ዕቁባ ሓቲቱ ኣሎ ኣብቲ እዋን ተክላይ ዓደ እንድነበረሉ ግዜታት ናይ ሓለዋ ሱራ ሓላፊ ዝነበረ ዓብ በዓል ስልጣን ማለት እዩ። ካልእ በዓል ዳዊት ሃብቱ ዝበሃሉ ነቶም መናክዕ ዝነበሩሉ እዋናት ዝነበሩ እውን ኣብ ኣስመራ ከም ዘለዉ ይሕበር። ኩረኒ ምልምክኤለ እውን ከም ዝረአኹሞ መርማራይ ዝነበረ ኣብ ኢትዮጵያ ከይዱ ነቢዑ ሓዚኑ በዚ ኤርትራ ወዲቃቶ ዘላ ብጣዕሚ ተዛሪቡ ኣብ ዝሓለፈ ግዜ ዝዓረፈ እዩ። እዚ ንመገደይ ክገልፆ ደሊ ብዛዕባ እቲዮም ናይ ዓብዱ መጠሪ ኢልካኒ ዓብዱ መጠሪ ምሳና ኮሚሽነር ናይ ሓይልና እዩ ነይሩ ዳሓር ብርጌድ 31 ሓንቲ በጦሎን እያ ነራ ቀደም ክትኮን ከላ ዳሓር ብርጌድ ክትኮን ከላ ግን ምናልባሽ ዝክር ትኮንካ ገብረኣብ ወዲ ጋይ ይበሃል መራሕ መስርዐ እዩ ዝነበረ መራሕ ሓይሊ ኮይኑ ናባካትን ከይዱ ገብረኣብ ጋይም ወዲ ጋይም ወዲ ዓዲሻኻ ሕጂ እወ ወዲ ጋይም ገበል ፅቡቅ ኣለካ እሱ እውን ምሳ እዩ ነይሩ ኣዝዩ ተዋጋኣይ ሓያል ንፉዕ ነይሩ ቀልጢፉ ናብ ብርጌድ 31 መራሒ ሓይሊ ኮይኑ ብጅግንነት ኣብ ሰሜናዊ ቅርሳ ሳሕል ኣብ ሻድሻይ ውራር ኣብታ ናይ መጀመርያ መጥቃዕቲ ከም ተሰውኦ እውን ሓቢሮም ንብፆትና ንሰኹም ነበሩ። ብዛዕባ ናይ እሱራት ምፅቃስ ዝበሃል ግን ማለት ብዙሕ እቲ ምሁር ዝበሃል ኣብኡ ኢካ ትሪኦ መፅሓፍ ዘንበበ እንግሊሽ ዝኸኣለ ቢቢሲ ዝሰምዐ ካብኡ ነይሩ ገለ ካብኣቶም ናይ ወዲ ፍርዮም ጣዕመ ገለ ብልዎ በዚ ቻይና ድዩ ገለ ከማ ነይሩ ዳሓር ናፅነት ንሱ ምሳና ድቅስ ነይሩ ምሁር ኣዝዩ ምሁር እዩ ኣነ ካብቲ ትምህርቱ ስለ ዝድነቕ እቲ ድገርመኒ ነገር ቲ ጣዕመ ኢለዮ ሓደ መዓልቲ ኣብቲ መደቀሲ
وخيدسي انا اسكت نغرين ملول ورزا نفاريتي لا دبلواس كمي بلا سما جيرات خيد ترايد غرمن دول انا ليو حجي سوس اللي سيلو اتنا قدمي ادولو بلح نغر نتا اير فنسيغون خي اتوا كلا خللا كنزيلو ريسيرش دوب على الكستوغيرو مع انجليزاويان كنزيلو مي كم غريت ولاي تدغر من ناي راديو خخميو مالس كفلت ادل نيري تعمي مهنات وحانتي فلتني وات يعني كفلت ادل نيري جن في قناتات التعباب يانا بنا اشنا سلز وطانا بستون كوم ام عينة سبت تسقيع ايه حاتا تاي نيري بغل اسو ارد اني اتي زيواناي ودي فريم تعمي بلو برسنال نبرا وانت اشور نيرو هاي لزر اي بلو نيفنا ايتيوبيا نبرا ناي بلقيد 44 مرح حيل نبرا نفليب اشو قوت ايرو قتلو سلزالي او اخيبا او اثيرو مو في رو اكيو خم زبرا يذكر خالي تسقاي بلوانا 44 حمسان شومونتن مرح تحيل نغورو ناي سبعتات نغورو حد خلتا تقادلتي ون او خمز نغورو يذكر جن اسماتهم جزي نويحو غالي امونا بتي في ار ري اومي حد جزي بزح ري انا يقاطع تي في ار هناتو زحر ايا يكون كون حد جزي جن كم قليل اخر اخلقو يري ايه قال قال سبعت قال لها وقتهم كنت اوصلكم دخل كاب راشا دموتو برهان راشا بحال ناي قال لي ودي زمت اي اسو ابتا دور كو حيلي تمديبو اسم اللاش زراديو دمس حفاش زارب تلذي ار زاربون كاب راشا ابتا دنبرنا يا مسرعي مسيب سباب روا الجينا خلنا مسيبنا مالتي اسوون بقربا فولتو نمفلق دا اكلي لكم دلخو حجيتي كنتات نتايو في يوم اسرات ابذل لهم تقادلتي بزياده بقدمنا اسرات نوركم تفولتوهم تقولوا سبات قدايم تفولتوهم تقول لهم اي جسي كنت تقولوا تقولوا انا جن توم تذكرهم هذا حدا زوم دولكم يوم جن بزحوا جبارون بزحات ذك سحل نيرو بزحات دقي حماسين نيروم دك سراين نيروم دك غلوكو زاين نيروم جيت اباب تبي قد وورو صعدا خدان دو وورو حمات فوت زيوم كاب عدوم بونقو يروم او زيوم نا جيبا دك غفت دو نا ايتيوبيا سليت نيركم دو يلوم او دو توم ايه كوم لو دو علو الحاضرو نيروم صولوت دو وورو زي صورا زعبو تزارب تخون كاكو كشي في غفيفو ما اشتم تيوم حدك زي تدقر موكم نقر انا بحكي يحزني بلكا بدقني يا غيرو سن نبلو ليتي انت انت يوم زيوم انت داي خوين زغدلي اشتم تيوم ما حدك زي غفيفو بحكي يدلو لكم دلو خالي انا من تحسو زابير دي فوتو نقر اي زاربنا لكم تحكي يد نقركم دلو لمن تاي تحكي يد نقركم دلو دغاغمو دلو اقشتي دم صوم نيرو غفيفو من تاع كوينوم ساقشتي يا بهاغر سبات حجي اليوم انت يوم صولو تزوتر يوم تصوم يوم او غنك يوم تو من يرو اباهل ني حزب ارتا يوم تصويتهم زمفات اباهل ني حزب ارتا اتوم يوم قتلو ما يمنت بحالي اب حزب ارتا قشي مالك تحت املاك يوم خل اسا باي سالو يوم بن بالو قالو تسبي دمسا سالو بالو ሰይጣን ቲዮም ዚያቱ ዚኦም ናይ ሰይጣን ዘር ዘለዎም ጾተዮም ብጸይነት ተኾይኑ ግን ናይ አጋንንት ቲዮም ተመሪነት እሱም ጥራየኩን አመንት ምስልምናም ቲዮም ገፊፎም አምጥዮም ኩፊያት ዘለዎም መጥዮም አውሽት ወገ ምስጋድ ሰግሩ መጥዮም اوشت وج كسو غدري يعني الله اكبر نقولوا ساعاتهم سنه داخله نديهم جاي فكاتهم صوم ديها جن بالو خير ما لوت بي كدمس سالو دم سي صوم مخا مرعت نس مرعويا ابي وت ودي سب ابي اوروبا با ولا توم ارتاوي انت خنو نغون غوي مرعو له سب
عب هبره سب إرتاجن الكيران كبوريو ودي سب حان سعيد مرعو نا أبو بو معالتيات بهالتا معالتيات أي تدقى من يا موتن مرعان حنتيا أمر أم عالتي تشعور سب قوري صوم نتمرعت نتمرعوي أثيروم قفيفوم نسحل دقتو نتناي حزن ناي حوث مرعا ناب حزن زغيرو سيتعون تيوزيو بحكي إذن نغرق من دلواني دلهم وبولو النعي إذنية بالليل هزبي إرتاد أبقى أخويني الزارة دلواني بهلنا وقع عمر حمش شمو يوم أجوها عركي معاري أنا سلو سلازي تدرأي هو تدخوني تستفاد سامة بالعليز بيئتها قبني تغلطيو نقر تغلطيو هاي مانو تيو موقعهم شغنا يقففني نوريو مرعات مرعونا يقففني نوريو اللوف حالي فهم أبقى بساتا تا قبر نيرهم وإلا هتتقاوتي خمو بلهم وإلا أويدهم كرات صبو أمن خلوه وإلى عمرو يوم من زياد وإلى عمير النايل ومسمطو أخبي بوم في دوم نسحل ورقوم أوري دوم وتهدر حق يوم دوم بولوم تهدم تفتين كا كترشاني خبلو أنت لي فولتو قبار سلازي زي أم زحزني بتعمي نزل بزوري الوالو اللي ما عدا أمو كنت معات مع سكوين تحرت خلو قلسي تحرت له خلو الدخم تحرت خلو هالغلغ تحرت خلو مسوأتي زي بزوغ عرفو اللي قلقدي هجينيرو قلنا يتعدل له أي تعدلن زي بيرتا يتعدلن مراحتو يحقزون مراحتو يحقزون مراحتو بدي لومو أمبر حق حيش بقليل هنا بردخ إليه زبي وكوادا صراحة لقى تحدي كاس ها بوليتيكا ملو زحق زي زي تفي سوري هو قمع بلدخ إليه زبي نيرو لازع عدل زي تفيهم رعلاتهم انسار نفسهم سألات نفسهم كوينهم سب سألات نفسهم يحر كوينهم هاي سيت أنا من فصل هذا اللي هو تقول سلا نقص الخو الزوال أتنا ود عفا هذا عشر كان لك ود عفا حول ود عفا جو مال عفا أوكي حديدي داي سبي تخلي عدن أو حلوة صورة يعني را مجمبر تأتي تخلي عدن بحلو حلوة صورة يعني رمسك حلوة صورة أبدا يعني را مرد حدينا ذا سبز يعني من شو نتائج بعد حليبة قال مسلا هو أما نقدس أنحيم كتهدم دريا قليلهم حتى ثلاثة بعد عامة عشرهم أبدنا يبردوا زبان مو بعد جاهم بول أبي بس من حاجة زوم حضروا قطوة خبل قطوة هذا واحد من زنبرة أذناي برضو بيت صحبت من بعضها أبو نيرا مرت عدي ذا سبجة بتعم سبايك أربعين فين فين تخم زي بقى سوي تقلي عدم قلة بايلة كم زي فين فين يعني را زفاني شو ما بتعم فين فين نيرا قلة سبايك أربعين نيرو بحريو إذا وفر وحر نجاش قلة بهذا مش متعة تبغى مهرتها زي وفر وحر نجاش تبغى يقلة مش متعة أبتنا أفا أتو مسؤولة شعو شعو لحر عشر تلعي أكاو يسونا إذي أود عنك كاري بمولو أورجينال خلاص بك أنا بحكي تناي ناني خذناي تناي قولت كاوي تحفت قريت كيان لها تناي مسفن حقوس قريت كيان لها تناي حشك بزنورة قريت كيان لها كاو بعد خرود دومي ثم زطاو عمالتي إذي أود عنك زيتبنا زنسخة حكي بحكي تناعات كوخة من عاد زيكونس من عاد زيكونس نتايمو سامحا خبز زي ارترا رخوبة هل ازب لك انا قري بلين انا قم حتى اللي اندلي زلو حتى سقدام ايتي ناي مقنصال ورقت ون ناي مقنصال ورقت زور نيرا ابنك ابسبعان سلسان لمنن أنا كأني لزق أتلم، إذن كلهم، بجلا عسرت حمشته، أبتو وانتي، حلفت نايت جم نايت ودب، بتحفت أساس لسه، ولا تكاوي عن بتحفت كرن، زوم سبع زيوم،
أزناي فنسان أمو يقاومو دنيرم فن أتي بحب تسلفي زكايد نيرو مخنياتو أب حلاوة صورة إتيوم نزون كلهم أمتير ماني زبولو سقع سمانين حموشنسي بهيوت نيرم هم سوازيوم على المسيطة سمكين زبحل انتاي الرعاية عليك وان انتاي كتب لنا تدلي أبغى تون تكتب اتاك اندقين اتا ناي مقنصال ورقة تزور نيرا قاومو نيرو دو قطي ودب ان اب حالفي قال اي مسعى تون جيلا عصر تعاموشا مسعوم نيرو سيقع عصر سلسي لتسفتا تسك نايت ود بتسفتا زنورو حالفت زنورو سواتيوم زيوم تا انتاي ريتو نيرو ونياتو سب قنصال كلو انتاي بلو نيرو زيات تحسكا تا بلكا كمان زغول زهابنا كلو مشات سندن اب حدا متحف كتصحفو مقابل تصحفو ولا وعد خن وعد تصفون كاينو متحف صحف نيتاي وسان يبلون دحر زيبر هلكا قبر هلكا خيلي يغني لي لخصم اكاي سيتي تغلي عدن حتيت كاني برقص أب عدوبها أبتهادو سيد فلتاني أو نيرا كل سبون كم تدول كايو السودان جيران إتيوبيا إيدا خطيب دليا إل كاسلة دوكس كو سلاد نبري دوازي حق زي بينا سمونات حلفو خبز نبرت بعيني يون زرع أخوايا بزونكم سفر الكادلي من الواشا سوا أون تسحيفو نيرو سنبدي ناين نببني نمبر عباس مارينو بابزي أسنا حدي سقادلاي نبر قودة فاد بحال سقبو غيرو غمي تولو من ياسا كميا داقواني فوا يولو سحيفو نيرو أو أهلا مثل النايزفان زعادة عندك نستيو قلد بحالا قن نبعلا انتن أسرات اناتون السودان كتهاد ماد فتنا تسمو قدك نستيو ملك عينيات عطون نيرانين حيجي ساتن مالت تسمو قدك أثمان عواز مستنا بكتاقا دلتي دلت انحا قرب قزية دي وسادا مالتا بتسحيين نبتي حمسام دخونا نابران اتي آتن ببزحي كاب مقد السودان يقف فاصل النبرة نزياتن من الوش example تراه أنا خلقت أكز نحدد سبيل default هو نقدر أي زارني بزاقة عمزي زي أول زي أزمرات بحال قال ما دروها زي أول زي أقعد أمي السودان كتير يوم حيزوما السودان كتير مسحقوا ودبلايد بحال ناي بوليس إرتاد نبرة قدم نسونا برجيت حمصان شو مونتن ما راح حيل نيرو تزي تجاجي وين ما راح جانتا وروها متروع عينتيو حجي صوفتي ناتو بيت صحفة وسيدو سبيتو خاب برجيت حمصان شو مونتن كابنا أفات موتون يرح بطفو حدو قول عون نيرو مساء دمس حجي كنتي أزمرا جنتا جيروا بقابيت ناتو جيروا أزمرا بقابيت لزغنت والملايكة أنا تري ريس لنوركو نعايك ما ساسل النيلو وي كرقت أني دحان من مثال نحدو قومو كحراي كبلني قال لي حراي من تخبلو قبل تزنورو قوتا تصوعيو بلا تصوعني أقات عمخاء موسوعيك أمن تصوعنيرو ودح حدرا دبهال مكون حدرا ودن بادر هو يسوا أقوى أين الأول نسون بحان ساء نرخب ما ما يورد لنا ما ينورد في ستون مل مالتيو كابتيا عبا عيلا دلاؤو
ساس لزيت أكلون حنتبوت وانت مسيا ما يتمل حجي بس أيوب بسخا زي ناتي جزا خسترلي قبل إني ما يربري به ما حيو غيروني ترف مرف شعري أو شعري قبل العجميرة حجي تزمر هتكو أقوى بس أجت أمز مستقوى صبو عركنت نجبر نجبرجي أربعة تينيرو حجي زكو أنا أبرجد أربعة تبارة تعد بهال ناتو أنت أشو إنيم يتسبب يتسبب سلزقونة أبتا جان تاز نبراسو مكونن توجيو أب تبارة تعد تسويو وستوجيو حجي توجيو أجات أم بزخبار بعلاج عدا خلو قرب توجي سلزبرتع درجة اگر خواست ایکا کنی، مکنن نتاد نبرد انفورتین دربی و اگر روسیو، نه تو سونکولی و رومیو، فلبو مهرم تلو، وگرما وقت تلو، حیزی هم تاجی رم و تا مساری آبی لای رم، آن تا نبس خدا حنوت آکای بحالم بر مساری آدی صبح کنگف فاین خواب درگی، و آن حنوت آکا حدی کم سمزغل سونکول نایسی. كم يجركم زعامة مسارية تحطوا ويبلم مسارية وحيد كاسي رأي كاس زب زب ذلك مسيكا أن الرأي نايلهم ما صعدوا سنلو هذا صحيح كرا عند بلو وسوما يندوردو لبوم صدفولو جباها أبتقولنا مع ريدانيرا صحيح عرب مسألة الودي ما يكمل مسي أي لهم تأمل نبتم جباها يدسون قبليتهم لقم بتدجنهم بعد فرتو خباب مديهم حكمنا مهروم أو أمبرونيرو، أبنت مالتي. حجز ودزي، أنت جيكا قبل ما كانت إرتاو كل جزي، هاوروس لزفتو، دعوهم لفتو ميد مسلم. هاجر مفتاو خاليو، دعوهم مفتاو خاليو. حجز حاول أنت يقبر، أب السودان جابهم سأتوت، كاب السودان، نزر مايكا، باهلي خريلو مسيو. باهل سلزلو سرسيعو ابن دافورنو توقطيرو ناسرحي سرسيعو باهل خريلو مسمتي خابزي ان عبل نسع سعيلو وسع سعيعوم واي مقط كوين بز نفاسو سليلو وقعوم اب حدا اونو اغدو عاصيوم اب تحلوا صورا كل تعامت قال وديو تاسيرو دحريو اسوتي اغات ام غال حفتو او رخبان زمرا نايتي ود بلاي دبهال سراحة أبحث غير وعملتيه. شكرنا والد سبقتي حجي أب مدره لا. حنت والدي قال والد الله ود بلاي. والده عن حدا رأي قبل الآن. كتاب دفعنا ورث سبيت وانت سوي آية. سلزت تسيك إنا. بقى جو أم جمر ونيرام. تتم عسكر. شكرت ذي بلو. بربرة ذي بلو. أمو أب برخا. حنت شكرت قات سكيم كات خيرك. أبوك أب خلا. نمول وتبرخات مش نقوم هنا وتبرخا. نایگز عروسو تعم کناس لذلو و نایبر خاچنا اتی زدن ناتاتم گن ات معسكراتی دن نیرو ازیم ولعت تعم رو مازری ازیم نخبرم هم تسلیم رو ماتم بس اینت ولو بس اینت نیروم دی دروغ و سعی حاضر نوروسی بس اینت ها بین نیروی بس اینت بین ناین نیرنا و مود عکر نبلع تامل نان حاضرن آتام نتود عکر دیکونه نتی صبح مذولیم زقادولو حلفتن كأن نبينهم يمنيرو. بزعبا خبد خاي تزاربولو خبدهم ملاش بليعهم بزعبا خبدي تزاربولو. بزعبا زون تزاربولو كن قزيه سلزي أخلنا دحان. سلزي زيات المقد ديخي قل سعدلنا يا زمرا ناي زفان قليز اللهو. بزعبا تنا ورقة تزور نيراد بالكايا قن. أنا تزور ورقة أي زكرنن. منال بات. تا تزور نیرات بالکن، آب تا حلوات بال مسیحت، نینم سو کفوم تام گداییم تعدادی، هیو تاریخن، آت عبابیان، درجات مرتن، آسالالفان، آب منکس قسم اتهامن، عناویم دلوسو، ایلو نبعل، کلهم تام کتاس به بوانون دلوس آور حدک زی، نبی بوخاید ملش. مسكرة ورقتين أنت قادر تتراي زور أو خون خليت مسكرة ولا دلها زعبا الصوم
بنعوم نطعم سلا تصحفو كلو سلئيو فقري يبلو ياتو سمكا سبسكو بلوان لوم لحركة فوق أخوينهم دعمو كم يجرم تبوك زارو عنوتي يوم دلوهم ساتو زي أنا ما قد ديك قال أنا اللي بزع على موسيقى فرانكي إيل بزع أقوي تو أم برهي كم أو جون كم أوصل سامو نيرو منيو نقولوا سقوط أنا كلهم سمعت تقصر يوم حجي أبتي قداي جنن تاي نيرو ذكرني قال لي تقادل سحتو بانيرو وزيوم سأثرو مناسع بصوت ناسي ده يقول لهم يوم ده يوم قال لي لندي أب أخي بايز لله جالس أذو قدايزي تعاكسي سلزو قني وطم جيغانو سقوم توسي دوم لهم يوم دبال نسي كواب كله بإذن يسمعي رأينا دو ده هرزان بل سيدي أمحي تاتن تايا قدايام تعاكسيو جيغانو سقوم توسي دوم لهم يوم قدايام عسولو كيف تعمل ستوها من البيت زياب إذن يسمع أقوى دينا قرد اللغو كالي وجل عصر تحمشتي دا عومو يرأي عندو وجل عصر تحمشتي حان تخبر دوما أنا بحان تنقر طايا دو من تايا خبرهم نتي زحالة سي كالسي نقفو مهم نقفهم يوم كم دلوا نقفهم يوم سلز نقفوا أكايا إذا نعري سلز ولو فزي أنا تفزي أعطى يعني لبي كل كذي أملا خوص أيوم إلى إرتاون كابتي نحزن دبنا خطوات متعامي يقاوم عليكي فزي كوينو أساتهم أب تخفون أب تصبقون ما عريت حتى تينايلو ما عرينا نحتى تسبي إرتاقن كحاصل لو تقدمي أخلو سرعة بحقن قوما من كم رحل لو سلو دبولو ترقدان يا إزبي إرتاق رخيبو مو بليك أخا وسيدوم كبرخا رخيبو بخبرخا ولا تتسوو خبرات يوم زياتهم نقي خبر لني يا خبروم يا مخناتو سبب جيجا زي من بار حما أمبري ديجا جمنا له أب جيجا من بار حما كاب جيجا زي مهارك أسيت أني ما لأخت يوم زي يوم كن مهناتو لت جيجا نقيفه مهم تتصرفه من الوقت تحت الله تناتهم دو دو ربو بروجرام أبزج هذا له نرجع عشرة حمشة ثلاثة قد سخو يوم بوي أنا حد زي عند حرمة بعوتيكمون حيدا ما تيهم بقولكم خلي حد مشت صوم زبولو أبز كذا لنا يعني، تناطم سند تقربه، كبيرين رزينين كلاتي تتقيمهم، نزل بيرتع دوات أو نجر كأميزوم، نتذنب برس رحن، دتبودلو سباتون أبتحرن تاو قال سنين يوم يميلهم، دتعمط أون يوم يميلهم، لذي أم موجوسن كبرني دوبه، لذي أنا كني، بتعمي مالك كم ناتو مرة يا تطلوني روتي بسرعة زلو هاجر كابز حدا جاز مود مدحنت نيرة كوينو جن تبدل سرعة أيتصورني أبي وتو ولا عندي كريتيك وين نقفيت هتقبل يفلتني سبعه غبار حارنتي ارتع دبل شيم نايتبول وتجادل عيش موثيرو أخلي نايزودي دي دس ابن جزاء وصوب علو فتيجي لنا تنك إيا نايز بيرتا زنبر ودا من يسرع زيا ودا حنك خيان وحلك نعاتهم متعمي ذو خبرهم هناتو وتيد قبرو ونورو انترفيو غازيت أساتيت أبصومون كل التجزيات متسنيرا نعي كابس مرا لنورويت متسنيرا هذولا إلى الإنترنت عزيزي ننزل من زخورنا عاد خفيلة أبل تشن حدا نجم بأكل خيدة خفيلة أقطع مجي شوي نبرن نتي سمرت البحال
حدا سبقن أو رخيبه مسؤول عليه تخلت عطنا بيقول صيبه من البات قول صم دي دل حدا خلت حلفتون رخيبه بزعواتو قد داي تحتيته إذا خلت عطن تايو نابي قول صيبه انتاي مسري لدى حدا تقوم نيرو أتسأمو وابلنا إذا خلت عط تريقو دل لغا ناير رأيه في اللي يلو إذا يوم سوات هاقر عيشتهم يوم أب سلطان الله حجي لعلي سلطان حجي زوم سواتكم أدبولو نير رأي في الليو إمبر ناي ويانا ناي تلمت ناي تحدث أي كونو نيلوم سزاري بوم سلزي يغني اللي سلام سلام كلهم اوكي زين الله اذا انا حكي صبغ مغلطي عبي تمكر اذا لك كم ورك بحاول تفتين كذا وتخسر حقي انا كاي استوى هذا الكاي كله زرع اربع خانق لي حن حنا وح مكر الحمد لله صبغ غطا مخان عمي تشخا صبغ غيرك عندي الله كلهم اذا بحفشو بطعمي سمع أكاي زغل له سبلة أنا حكاسي إذا حزن في الصعمي زلنا كم تعمي تشاز ولوين مزحجي يقول قلوة الكاتة فترة وين تمساس التاريخ يزلو كل التعينة تقدر لي حل في رمالتي شابتي نوركم أنا سنتاي قبل أكاي لي ساحل سي لكعيو زغل سبلة أنا حكاتة قاري لي هزبوا قمبار بردي استسلف الله تغفي فوين عبد الحرائي تسلف الله حجيقين بحافة شو نتوم قسقستي نتوم قناعات نتوم هاقرا ورأي زلوهم سبعت محققي مدفئي كاب هزبوم تفاليوم بحصر دولي أبسح السفيركا بفلاي تي استمهار عكال دي عام زلوه دي بحطيرو هاقرا وتحناس بعد اللوه سب محققي طف ازتو قمرو نورو بوتاخ بحال دي كال بزي ما تنكى تموس وقت سيت سامع دو سان حمشين شو سامع دو سامع دو مهنياتو بخمزة تولت زغلت كايو بعلم ذات فوقهم كوز فيهم كوين يسمعك كلاي نمتى تدجن تتعملو نتتجار لاي متفنبر نايب حق استراتيجية وبوتا ديرنا رودة تبن مهنياتو بزحات ناي وق خيلاتات كبلو خلاوسي كاب حزب تفليخا عيدلني نيرو اما اخل حزب خاونكا مس حزب خاونكا ندرغ خنت قالو سي حايش كاب بدفع كوفيل كان مخنيات كل غزي بومبا ابزبان كا صحمبر وصيتاو يكون النير استراتيجي زوم زلو كن قداماي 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 كاب حزب تفليم نزوم غسغس زبحال وي كا هغراوي عند زبحال مطفيم تقوم لا نورو ميل كا دتحسب قال ايتي وقوين كالي تحطو كما يتقنقمو تي بقعات هزباو قنبار مريحنة هزباو قنبار بوزح الجهارو لو بوزن ريئة دلنا عط أمني نرو كنده تقار لها سويهم كنده هزبت فيهم كنده قبارات فيهم أنا بذات مكورين الشيء دلهاني عط أمني وريئة زبلاني فتصم أقم تأتواني منرم تقار لها لك أخمز نبرت ولا عن طاق حاذا يتقم يغطر نيرو بالك عال سلاجي بسراتيجي درجة ببوليتكاو بي ناوق بقعتهم كما يتقنقمهم كابرير كا جميركا يعني بحق بقعت نيروهم دو انتحر دقا نأزيهم بلحت السبع نأزيهم استمهارو السبع زطفقوهم كينهم الفو قاسا ودو قاسا انتحر زمارحوه كينهم ناي بحق وطيتا وقتا كايدو نيركم الكات حاسب لذي عبدية نسكبرا حبيلكا انقرنا بزعبه
قابز بتفليخة تكايد نوركو تكايد ود نوركم كينات زبل تحت تكايو ناتو صغا مكم كتقادل الخامس كتكا وملؤو مسلكا خاتركب تمسلكا وسيدوم تعيقونون بالعليون وتهدرا وحق يوم زنبو بلكا الصوم أبدو قموت خواه خات أمت الصوم أبكيد بول خواه خات خيين تتوى تهدري خا حجي بزمونات زي أنا بوغاني أو بوزح دي زاروبوية بالليين كم سب تخلطات مريض أمو تسراجع مدلاق أنا تطيق دخينات نتقومون نورنا قوام انتك أساقاس ندبهال سلطة دخينات نيرو تقوام ندبهال أبتي جنبارات مستخلو نهرون سألائي قد أبيل كاما حال خونخولو أبتي تنك أساقاس دخينات كا ديبايك دخينات دبهال أبدا حرمس مرناي سألائي زقبر نبريو تبتي قوام دفعات جن من الواش نتوف مكلخال بحال نير مشت مشت نقبرو دارقا نيرنا نتوف مكلخال مالت نتايو أزيو حيال سلزخونة سألا إخا دميت ملوء حيلو نهرو كي علب انتنا بتدفعات أقدمنا نتوف مكلخال مالت كيدنا متكعتن دا قبرنا دك أفن قول أغزي نيري زي تي أقاوي كدو خينا انتو كمو ناي چاي ناي نيرو ناي ما أو أمارا رحا خويناتيو ساتوم ونا ما أو نغورو وتا سلطونيوم نغوزو على رمضان محمد نور إيسيا سافوركي مسفن حاقوس توم بتحريك تختل موصو بعل بيترو سولومون سبحاتي إفريم عقبة براها وزي أمون نايتم مس أم نغورو مراحتي تختل سلازغونو تخوينات كم زنيرو يرأي النعي انتي كوينات لكعيو تخوينات فولت أول لو نتخويناتون أنا خو قلت سايكل نعم سوري هناتو قرب جهرا خمس سليو زعه خوينات عبزي أسيح خزارة وأنا هناتو خباين لعلي حلفنا نورو من تبعت نورو من كنت نورو من سلزلو عبزة أتي خزارة قرب شبرا رقي تتر قلت هذا اللي هو من انتايا تودب سلزمورو تغطي ناي كوينات كدي قصو تختيلو تتقاد عليها كنوع دا نيرو كنوع يكون انت تبلنقن انا بوغني كنوع نيرو يدب تتل من واحد نايك ألسي ولا نعيك ما نولك اي لاب لعلي كبساخي دس ابتتنك اساق اساق دخوينات كبري سألي ايو تدفعات زي كوينو انسو بوتات تزي حزو نيرو ديجين تزي هلوانا نيرو سألائي سراريقو مدفعنا نيرو ونها ديجين تزي بلكا حكمنا خد ليك على وسطه سنكن قد ما جنبار دخيل خد ليك على و صحفات خد ليك على و ناتو صحفات يدوا قاعدين بتوانتي بروباغندا دغبرو نورو ازي حيالي ورقاتي حتى مع الخدان بيبي حقو عل ري تي كراخ قويتيو بمطنون ابت ما هاي منتون تي تغادلاي ما هاي منت ابسي امو اليوم قاب زيرو دبر حدا غاسا حمشاي شاتشات في الدكتور وون تدي نبره يدك انت تحت غير قال لها قال تا انا در اخويا الزارب دير اخويا الزاربني صبوا غير قال امو غير انت تحت غير قال ما يكون لذلك تدفل تصيب قال اي كافز بي تفل يوم مريض امن قال زعما مسواتي سوسان حمشان تحدث لي اذا حصوت سوسان حمشان شي حيكونون زياده حزبي تفي قال انت صح حمش سوسان حمشان شي ترى يكون زغن منا البات مستنا كبابينا كوم غيرنا تغلطنا يا حيش منا توش 3 عامات خير وقسي وعد مسوات زنبورهم يوم مخنياتو ازيوم وتهدراويان يوم نخبلو لهم دول ومبري انا تاي الاربع تاع مش تغزي تقايروم حدشتي ابتا دور كو غانتا تا غانتا حسيسا سيبي بلان اي ربان سب تون كم كمسات وطانا خبصت وطانا اب مسحت وديوم بدحريو ونكاب قال لك انت تات كاب له حيل تات كاب قال لك كاب قال لك كاب فلتات نمصو يقول اوم يقول له يا تخوينا تعرفني روديو ليت معلت ندي تخيد نيرو سو صح مش نشي ارك من لقاتي صور ارتا بو سو صح مش نشي او كنا الحديد تاع تفخ نديو
قبل ثمانيه تدي يكون ولا تقدم دول وقيله تدي تقدم سبعا حدا سكاب سبعا اربعه دولو كذي بتفوت تستعمل كندي سبي طفي كل ظهر نحن ندركمنا له لا يدرك هو بلا دخونه خينات مو له معلتي تغدا غدنا اي بصوتنا عندهم تقبيرو ما وحدينا تدفعتنا كو ده غير مثال كاكون اي بصوتنا مقابري دولو فلذي تي نجر زي ناتوم مزجب كلهم غناني تقطري ازيد وحده ازيد طعمي وحد اذا عثرت الشعات نشعل له وحد كوين سمعنا انا قلت اخوي قلت عامل تخايد ودي سي كونفنشنال معبول لخونه وجي نيرو ام معبول وجي معبول وتهدر معبول اطوار ثلاث سلف تي هاسي او خبيديو قلت عثرت الشعات شحد ولو تشعت انت سعان كامو سخولا نيرو من زي اوروبا عدا غير يقول لهم تاغورو عثرت تشعت انت سعان غورو قد من لسل كويبل كان قلنا عقان تاغورو خاص اسرا شحت يلو مخ اسرا سنتيم تيلو مخ خبرك ايو عثرت تشعت غورو تسع اوصولا من لسل ديال كوم ايو هذا جا كانو تبو حج بزخونه بزي اودي الله قال توتلو حطتكم من تبو ايو يا اني لي هداك بتعمي دس دبل تقرر بها هبكم دس دبل ينيرو بتعمي قال لي نجر الناس ما مسات ينيرو انا حطو يافتا بتصاينت بال فكرر تا بتصاينت فتحيت كان مستملس كاسي تافتو مسخاز نبورس حادث الطراي الحين بقى حادث الطراي تخلق له الكامل تافتو مسخاز نبور كلاتهم قلت هارموني كبلوني هاريمو من يتبل نيركا بصاينت نحاخا بزوم سبع زياتهم كمي خاطر يو سلمتاي بصاينت اب ماس ميديا هنري اخولنا حزبو غنبار بصاينت عبي غسغاس يتقدر دغبر لا ابتاس خاز نظر كالا غزي كن كنديز يوم زاكل سبات نحاخا دفار بمباركا زترا ايكا نغر تغلس سلاز نبركا سي كمزح عينت شقدرك وردول كامل عليها هار مغاس نعهب تسعينت انتاي يغني لي تينكيو بزغانا قم تصبق انتاي ربهاز نيرو أنا بقاشا خزارب كله ما بحق إنو يجب مرتاج بي قالو بسحبوني قالو أغاي ما بحق سيحبوني سامي ايم مالاتي ما بحق بقى مسيت انو مالاتي جن حميمي حميمة أنا بحكي حميمة مالك ما نوني أنا يفلقني كم صار لبي حميمة بقى بس لازاله كجلس كله دهزني تسمع أخوه مالك بس مسفلني على راديو ويا فيسبوك أبغله كان زندك رح خاطس أتوم أنا نبي لبي حميمة كوفي له هيدا كمان كاتساعتي علي في تسمع كاتنه تعمل دست بلي سيب كان ينوي يقني لي عد ما هافكا I hope it was لخاقا ما نستهى بيلو خون مالاتي دست لنا كان عبشي كون ناي زينا ناي إذ ناي ويب سايت ناي جاسرنا قلمنا قلمنا ولا بولك خمانا فيسبوك هاتا القلة تتزرقوها عب يوتيوب قلمنا سب مستمر نو از سيتيون دو مور سواد اينو كامبليت يعني بس هابن قالو قالو فوتوم كزارو وقرو مور دو ماس نتيتني دست دبل بقى كل سب دسب سقينا نسمع لنا انا ادمنت انا هكا بلا كان غير بلا ان انا احميمي حميمي طيب حق احميم كان يا بجمريا بصاينت نعخاس نتايو مستخلو نعخاز ولا فكا يلكني مغناتو تي اكايدا ينو وقيرو
منبرت بصاينت تبقره يون عانتو وين تايب النيره تمن سحاب مسكونسي تبصاي تاغيرو نعاين سحيبو اتو برهان صقاي بالو صقاي ودم بادرهو نعامانجوس دخيم كان لها اسحاب سلفه يدق سيلو نبعلو خفيلو كاب ربع عن سبع سقعف عبتنا اتو ادق يسوني እዚ ብጻይነት ብሎ ብጣዕሚ ይኽብሮ ስለዚ ኣይነበረን ብጻይነት ኣይብልን እየ ውፍያት ነይሮም እዮም ንፉዓት ነይሮም እዮም ጀጋኑ ነይሮም ነዚኦም ኣነ ኣይክሕዶም እየ እቲኦም ዳሃሮምን ከዓ እንታይ ክገብሩ እሞ ምክንያቱ ጫማ ደይ ብሎም ጫማኦም ክቕይሩ ኣለዎ እንዳሃሮሙ እቲ ጫማኦም ኣውፅኦም ንዓይ ክድርብልዩ ኣለዎም እቲ ክዳን ዳዓረቂ ከዓ ካመቻ ክውፅቃለይ ኣለዎ ካመቻ ኣይክወሲዱ ካመቻ ናቱ ክድርገለይ ኣለዎ እቲ ጃኬት ደይብሉ ከዓ ጃኬት ክወስዳ ኣለዎ ዝምታ እዩ ሓደ ምሳኻ ዝነበረ ብፃይካ ከምኡ ይግበርኒ ግን ከምኡ ገይሮም እሱ ከዓ እቲ ሲስተም እዩ ስቶም ብፆት ያቅዮምም ኒኣነ ኩሎም ተሰውኦም እዮም እንዳኣተወ የለን ሓንቲ ቅይምታ የብለይን ኣብ ልዕሊዮም ኣብ ልዕሊዮም ኣይኮነንሲ ኣብ ልዕሊቶም ሓልዋ ሰውራ ዝቁጥቁጥኒ ዝነበሩ ከማን ቅምታ የብለይን ኣነ ምክንያቱ ተኣዚዞም እዮም እንታይ ኢለኩም ኣነዓንተ እቲ ድሕተት ብስልጣን ዘሎ ላዕሊ እዩ እቲ ድረሽን ኣብ ድረሽን ተባሂሉ ውሃብ ስራሕ ይሂብዎ ስርሑ ናቱ ክጋደል ኢልዎፅኡ ስራሕካ ምርሻን እያ ኢልዎ ነቲ መርማርይ እውን ስራሕካ ምቅጥቃጥ ምምርማር እያ ኢልዎ ውሃብ ስራሕ እዩ እቲ ከዓ ስራሕተኛ እዩ ስለዚ ኣነ ድቃወሞን ነቲ ሲስተም ዳኣ እምበር ሰባት ኣይቃወምን እየ ንኩሎም ከዓ ከምዝበደሉኒ ገይረ የሪኦም ሶም እኳ ዳኣ ክሒሶም እዮም ንህዝቢ ኤርትራ ሂወቶም ከፊሎም እዮም ስለዚ ክብሪ ሎ ንዓእቶም የቀኒየለይ እዚኣ ክብለካ ደሊ ኣንሱ ከዓ የቀኒየለይ ብጣዕሚ ኣነ ኳ ስጋዕ ክንድኡ ዝኽእል ኮይኑ ተሰማዓኒን ነይሩ ግን ድሓኒ ከምዚ ፅቡቕ ተዛሪብካ ትብሉ ኣለኹም የቀኒየለይ ካልእ ሕቶት ኣለኩም ከዓ ክሰምዐ ክቡራውያን ኣነ እዚኦም ሕጂ ቀደም ዘሳዕቑኹም ዝነበሩ ሕጂ ኸኒ የሳዕቑዩና ኣለዉ ማለት እዩ ኣብ ስደት መፂኦም ደድሕደና ድዮም ገለ መፂኦም እቲ ስርዓት ብዝተፈላለየ የሳቅዩና ኣሎ ማለት እዩ እዚኦም ኣብ ዝኾነ እዋን ሕጂ ኹን ወይ መፃ ኹን ማለት እዩ እዚኦም ከም ከልቢ ሓኒእካ ምጓሓፎም ዝብል ኣነ ኣማት ገይረ ኣለኹ ማለት እዩ ካብ ሕጂ ኸኒ ንእዚኦም ከኒ መስወእትና ዲሞክራሲ ናህና ኸኒ እዚኦም ከምዚኦም ዓነት ክፀምቱ ዘለዎም እዩ እዚኣ እንታይ ናተይ ፍታሕ እንታይ ትብል ኣነ ዲሞክራሲ ናተይ ንእዚኦም ባቂ ኣቦታተይ ሃገረይ ኩሎም ስለ ዘዕነው ከም ከልቢ ተሓኒቖም ኣብ ቀላይ ካኣትብሎም ዓለት ከምዚኦም ካብ ሕጂ ኤርትራውያን ክኾኑ ክበቑዑ ይክእሉን እዮም ኣነ እዚኣ ላትኒ ማለት እዩ ዓለተይ ህዝበይ ሕዋተይ ሃገረይ ኩሉ ፀኒቱ ድሕሪ እዚ እዚኦም ውን ከም ሕጂ ከም ማሓድሽ ሃገራውያን ክኾኑ እውን ኣይክእሉን እዮም ንዚኦም ኣብቲ ዝመፅእ ዘሎ ዲሞክራሲ ከም ከልቢ ተሓኒቖም ተተጓሓፉ እዚኦም ስስ ንህዝቢ ኤርትራ ኩርዓት እምበር ሓበን ኮይኑ ይስምዐንን ማለት እዩ ኣብዚኣ ቁርብ ኣብርሃ ኢልካ ትበኒ ምክንያቱ ብዙሕ መረረን ብዙሕ ክስተይ ኣሎ ህዝብኻ እንደሞተ ህዝብኻ እንተተጨፍጨፈ ዝግበር ዘሎ ግና እዩ ምክንያቱ ከምቲ ስኻብ ሳሓል ኣብ ክሳይ ዝረአኸዮም እዚኦም ህዝቢ እዚኦም ኮይኑ በሰላ ዘይብሉ ማለት እዩ ሕጂ ኣብዚኣ ቁርብ ኣብርሃ ኣቢልካ ትበኒ ማለት እዩ ኣነ ከምኡ ኣሎኒ ኣብዚኦም ሰባት እዚኦም ፍርዲ በቃ ፍርዲ ናይ ሞት ፍርዲ ክመፅእ ኣለዎ ዝብል ኣረኣየ ኣለኒ ማለት እዩ